بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، میں محمد نعیم، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل ملک نعیم 326۔ جی تو سنگت چینل کوں سبسکرائب کرو، وت کریندے پئے اڄ دی ویڈیو شروع جناب۔ سنگت ٹائم تھی ڳئے جناب 11 وڄ کے تے 20 منٹ۔ نکلے ودے ہیں جناب کم تے۔ تے اڄ وی روز طرح 9 وڄے نکلیا سے جناب محمد فہیم کوں چھوڑ کے، بلکہ 9:30 the time تھی ڳئے کیونکہ گیس بھراوݨی گݙی ہئی۔ تے میں وی گیس بھراوݨ ڳیا تے بجلی وی چلی ڳئی ہے جناب۔ بہرحال ہتھ نال گھیڑ گھیڑ کے جناب موٹر وت گیس تقریباً 14 کلو گیس پاتی ہے۔ تے اللہ خیر کرے، جیڑھا دوست فیس بک تے ݙیہدا پئے جناب فالو ضرور کریسی، لائک کمنٹ کریسی۔ جیڑھا دوست ٹک ٹاک تے ݙیہدا پئے جناب او وی لائک اور کمنٹ ضرور کریسی، فالو وی ضرور کرنا جناب۔ سنگت 13 سواریاں سلیکٹ کیتی ودے ہیں جناب، جیندے وچ ݙو سواریاں کر گھدن۔ تے گارڈن ٹاؤن آئے ودے ہیں، تقریباً گھنٹہ تھی ڳئے اتھاں آئے ودے ہیں جناب، اتھاں رائیڈ نہیں ملدی پئی۔ عارف بھائی نال رابطہ تھئے، وت عارف بھائی آیا جناب، چاہ شاہ پیتی سے۔ تے ہݨ وت آن لائن تھئے ٻیٹھے ہیں جناب۔ تے اللہ خیر کرے، ݙو رائیڈاں کر گھدن، بقایا 11 رائیڈاں انشاءاللہ رہندین۔ تے کل وی کم الحمدللہ ٹھیک تھی ڳئے، 13 رائیڈاں کیتیاں تے چار رائیڈاں ان ڈرائیو تے وی کیتیاں۔ تے ان ڈرائیو the bonus آیا کھڑے، تاں واسطے وت ان ڈرائیو تے رائیڈاں چاوݨن، کیونکہ بونس وت ایکسپائر تھی ویسی۔ تے ہک ݙو ݙیہاڑے تک جناب ونڄݨے اساں، لیے ونڄݨے جناب مظفر گڑھ، خانیوال، تہاکوں او وی چکر لویسوں جناب اتھوں دا۔ جی تو سنگت ٹائم تھی ڳئے جناب 2 وڄ کے تے 4 منٹ۔ سنگت الحمدللہ ظہر دی نماز پڑھ گھدی ہے جناب۔ تے رائیڈاں کر گھدن جناب، ترائے یانگو تے کر گھدن تے ہک ان ڈرائیو تے چاتی ہے۔ تے اللہ خیر کرے، یانگو تے 10 رائیڈاں رہ ڳئن، پوریاں کریسوں انشاءاللہ۔ نال ان ڈرائیو تے وی ہک ݙو رائیڈاں چیسن۔ تے اللہ خیر کریسی، سارا حال احوال ݙیسوں۔ سنگت ہک دوست کمنٹ کیتی پئی، رکشے دی کیا کمائی ہے؟ بھائی جان، میں ویڈیو ہک پہلے وی بݨائی ہے رکشے دے بارے چ، او تساں ݙیکھ سڳدے ہو۔ تے ول وی انشاءاللہ کوشش کریسوں، بݨیسوں ہک ویڈیو لازمی۔ تے اللہ خیر کریسی انشاءاللہ۔ جی تو سنگت ٹائم تھی ڳئے جناب 4 وڄ کے تے 21 منٹ۔ سنگت رائیڈاں حالے ترائے کیتن یانگو تے، تے ݙو رائیڈاں ان ڈرائیو تے کر گھدن۔ تے چوتھی رائیڈ ہݨ چاوݨ آئے کھڑے ہیں جناب، اتھاں ہی ان ڈرائیو تے رائیڈ لائی ہے بیکن ہاؤس یونیورسٹی۔ تے اتھوں جناب ہݨ یانگو تے رائیڈ آ ڳئی ہے۔ حالے آیا تاں کائنی، ٻاہروں فون کیتے کہ آندے پئے ہیں جی۔ تے اے آ ڳئی تے چوتھی رائیڈ ہے، اللہ خیر کرے۔ چوتھی رائیڈ لہیسوں تے جناب بقایا نو رائیڈاں رہ ویسن، اللہ خیر کرے۔ جی تو سنگت پہنچ چکے ہیں گھر جناب، ٹائم تھی ڳئے 11 وڄ کے تے 37 منٹ۔ سنگت اڄ رائیڈاں پوریاں تھیاں کائنی، اڄ 13 رائیڈاں لائے ہن۔ ان ڈرائیو تے کم اڄ ٹھیک ہے، ان ڈرائیو تے۔ پہلی رائیڈ ہک آئی ہے، 800 روپے لے میں جناب، ایکسپٹ کر کے تے اونکوں چھوڑے۔ وت ٻئی رائیڈ ہک آئی ہے جناب، اونکوں 1000 روپے لائے جناب، اوں وی ایکسپٹ کر گھدے۔ وت میں ترے چار میں خیال رائیڈاں وت ان ڈرائیو تے چاتن۔ تے یانگو تے ست رائیڈاں کیتن، چھی رائیڈاں رہندیاں حالی۔ تے ݙو ترے، 2 گھنٹے رہندے ہن، میں آکھیا ہݨ پوریاں کائنا تھیسن۔ تے بابا ان ڈرائیو چلائی رکھی ہے۔ تے گݙی دا اوں ݙیہاڑے ایشو پویا، بیرنگ نا آواز کر کے نا چلاؤ نا، تے سپیڈ دے وچ گونج کریندا ہے بیرنگ۔ بابا تو آیا جناب، میں آکھیا چلو بیرنگ چینج کرا گھناں۔ گݙی دے بیرنگ چینج کرائن پچھلے ٹائر دے نا۔ تے ہݨ آ ڳئے ہیں جناب گھر۔ ݙکھینے آں تہاکوں سکرین تے اڄ کتنا کم تھیا، اڄ بونس تاں ملیا کائنی۔ تے میں مزدوری جیڑھی ہے او ݙکھینے آں بھئی کتنا گݙی چلی ہے تے کیا حساب کتاب ہے۔ سنگت آ ڳئے ہیں جناب سکرین تے، اڄ گݙی چلی ہے جناب 138 کلومیٹر۔ 138 تقسیم 20، 20 کلومیٹر پر کلو تے ݙیندی ہے ایوریج۔ 6 کلو تے 900 گرام ضرب 300، 2070 روپے دا جناب گیس کھا ڳئی ہے گݙی۔ تے ݙکھیندے ہیں جناب تہاکوں ہݨ مزدوری اڄ دی۔ اے سنگت اڄ دی مزدوری ہے جناب، پرو لیول 77 تے ڳیا کھڑے۔ اے 135 تے ہوندا ہئی، 30، 35 تے رہندا ہئی۔ اصل ہݨ ایریا انہیں غلط کر ݙتے۔ اے تہاکوں میں چیک کراواں ایریے۔ اے ݙٹھے وے اتنا سارے ایریے کر ݙتے نے جناب۔ اے ایریا لو کالا تے او جناب کتھوں تک ویندے پیا، لیلیانی تک جناب۔ اے گندے ایریا نہ کر ݙتن جناب۔ اگر اے ایریا کریسو تے اے جناب ملتان روڈ کراس کر کے تے اے دریا نال ونڄ پوندے۔ تے ایریا بڑا گندے لا ݙتن، لائٹاں جناب پٹھا سدھا رہݨ لائٹاں۔ تے چس خراب تھی کھڑی ہے۔ پہلے انہاں ݙو ایریا تے او وݙے ایریا ہن تے بالکل زبردست صاف ستھرے ایریا ہن۔ تے ہݨ اے ایریا خراب ہن جناب۔ ہک دوست پچھدا پئے بھئی واپسی گھر the location کیویں لاوݨی دی؟ اے اتے بھائی جان لکھیا کھڑے ہوم، اے مائی ڈیسٹینیشن تے مائی ایریا۔ اے مائی ہوم تے لاؤ، ݙٹھے ٹاؤن شپ مارکیٹ میرا لڳا کھڑے۔ تساں اتھاں لکھسو چا اپݨا گھر دا، مطلب جتھاں آوݨے تساں۔ تے اے طریقہ ہے جناب مائی ہوم لاوݨ دا، گھر جس ٹائم واپسی آوݨا ہووے۔ اچھا سنگت، اے 1900 روپے دی، 2376 روپے دا کم کیتے جناب اڄ۔ کمیشن کٹ کے تے 1977 روپے جناب۔ ݙٹھے بھائی ست رائڈاں تھین 13 چوں۔ تے اڄ ہک بونس تاں ہے کیا نا، 1977 روپے۔ اے کمیشن کٹ کے ہے۔ 1977 جمع، اے سنگت ان ڈرائیو دی مزدوری ہے، پنج رائڈاں چاتیاں، 53 کلومیٹر گݙی چلی ہے۔ تے 2784 روپے دی مزدوری کیتی ہے، 122 روپے کمیشن کٹے نے۔ مطلب 122 روپے میرے ایندے وچ کٹے نے، بقایا بونس وچ کٹے نے۔ 2661 روپے میرے کول اتنے جناب، کمیشن کٹ کے 2661۔ 2661 روپے۔ تے تفریق جناب 2000 2568۔ اے سنگت اڄ دی بچت ہے جناب 2500 روپیہ۔ اڄ بچت بالکل تھوڑی جئی تھئی ہے، حالانکہ گݙی وی زیادہ چلی ہے، 138 کلومیٹر گݙی چل ڳئی ہے۔ تے اڄ بونس نہیں بݨیا تے تاں واسطے اڄ گھٹ بچت ہے، 2568 روپیہ۔ اے سنگت 11 گھنٹے دی بچت ہے، 2568 روپیہ۔ بونس نہ ملے، چس نہیں بݨدی ول۔ 11 گھنٹے گݙی چلائی ہے جناب، 2568 روپے بچے نے اڄ۔